راجی با منظور خان لکھاں بسم اللہ پلراں کوڑی حرفتاں سچے پاک تاریخاں دل سکونہ کھاں ذکراں یکے میسرا ربا مہر نودی گا رتکیاں داتی اندر صاف مومنی گفتاراں کھنا سوچاں ذہن دیر گندے بول گا اڑکٹیں زبان جی تھرا جی میں گالاں خزری جوشیں گھٹ سے کھڑ دیا نیا دوست ماروتی دھرتی میں کو سلیمان عاشقاں اسی ٹھیڑ سر سبزے سڑکوں ہڑ دو دید گاں جی تھرا جی منصور خان سیف خان ایرا لڈو درد پر الکھا لمبے زامراں مالک موسما پھیری ہور گوارتی ساوڑاں جیرا میشا جینگارے شیل کوہارے چورواں بوجو لیڑ وی رندا ہڑدگا پجاروں پٹاں جی جی میں کو سلیمانا جی بلوچی کے رسما ایرا گواکبوں کھوڑی یا جلو قومی لشکراں گمی ورنہ سمبری ہر مرشی جکی کے سوگندے منا مفتی کو سلیمانا تھا شے تعریف کنا خوش ماڑی بنگلہ والا شہراں ٹوڈیاں تتراں بلمئی کو سلیمانا پیاد گئے کھونڈاں چینیاں کہ اودا فون کالا یا میسج آئی لو کنا ایدا ورنہ سور چمینے فاشے ہی نہیں لڑا جی تھی اودا بہانہ شاپنگ بیر کی نندو ہوٹلاں ایدا کنج کر کو کھے ٹکروں ڈکھا نہیں پدا مگندا ہر شے نوکھے شاعری گفتاری کنا گیشتر صورتی چیزاں یاد گلابی ہے کہ منا گلابی کڑا نہیں لے سرو تات گلابی ہے گنڈ تو پیوندے رگاں گالا مکنا تیسی ارتھ چو دیرا کچ کھاں برا ایک ونندا برادر تعریفاں کنا فرشا پھل گلابی ہے مٹ چینس نے پھول گاں میں دل شی تیجنے ارگے دل برے لولی لون خاں کو بساں جیا رو دے تو پال کے بچی انگلاں فرشا جوزگا نشتی نجتا گرما پالواں خوش بڑزے یونیورسٹیاں پاس کھوشتی کورساں زڑتی مستری تنڈے دوستے ہلکا دید گاں سچے قادرے کاراں بندہ چھسے گے کورستا آخر ششگاں روشا میں عشق لکھشتا قسمتا ندا تو دل میں نہیں گفتی وقت ہے سودا آپتا دو دک ڈوبرا سائیں ماکتا ویدا قرآن مردم کو تھی کولا نیل ززیری کوشتا نہیں دل میں ول ہائی گنڈ تھوشتا میج کا ہر درو واروں میں آف چوک لسی اللہ جی تھی نی میں نیشفی درائی بستوں گجائن شاں تالڑ ہور پدی ماسی درکفی لوگا نہیں پدا شیڑا گمرو ٹاکا بین چوک وجو محفلاں مرغے بگوڑے دتھاں دشتیاں شیراں کو چڑھا ہڑتے کاغذ رکھو جندا نشائی وابراں گردے برابر بوتے ٹائے دربا ہکتا خوش گلابی دروشما تھئی گا خیال کنا کھارا اربتا صورت بیسنت بھی تھئی گرا گڑتے مدتا شکے ایو تھئی پلوا کوروشا ہڑ دو دید گا این دی ٹوکا وت وکیلے تیزش زرتا جا بول گا ما کو چاکری کولا بستو تو را انشاء اس تو نہیں گڑ کنا پاگے ساز با تھئی دیا پھرا نہیں بول کا سڑا بان گے رائی گی کنا نہیں بیٹھ کا نندا تا لڈو والا کنا نہیں کو وار سا تھئی گا شرکتا وا پر رکھنا جی تھرا نہیں کہ تھئی مڑے برا دعوت تحفہ دیا نہیں تھی افسر جی نے مال پا والی تھترا بل نہیں کہ پوبا پشتوا تھئی تے الٹا زما میں گنیش فی جھلکی کھارا گرکانی بیرواں گٹھے چھڑو جی گوٹے جزگی زامانی رہا ننداران کا تھئی گا پتہ اٹھائی چھرا مولا کور کا سیالا اسرا اللہ ایمنا سوڑا تھئی تڑے ورنہ گفتی سیا ماری بڑا لچوں گیشترے لامبی چان سا ہر دے ما وہاں دل سی بول گئے شاعر خلق تا یلا ٹام جک بندہ جند چمباید موڑ دا یرا زنیا خوش زدی بلوتی بورا سنج کرو میدان اتشاں انشاءاللہ نمسو بھی دیگرا اشکارا برا رب اوڈرے کارا مار تو بائیں فخرا سے شیر زندی روشا گیترش پلٹوں بسلا جی منصور خان نئے میں گڑکنے قیدا سیال پتا بندو دھچرا نئے مسیم بزدارا پھیاد گئے پندے یار سان اڑا بڑکا ربی منا بادرا بیو کی طرح فرشا واچنے نو دی ترنگلی چھٹکارا دیا خوش بل مولا گھر میں ویلا زندگی نیاری میسرا معافی مال کا طلبہ بادشاہ رکھے تو ہم تا کسے نہ کی زد تانگے وجائے دلان جنبا ترے وسی نیت وب شو منی با پھرا عطا ایک وشتیں گالوں پھل گرابی ہے ویدنا نی بل سر کو شوقیہ میوز کا مچیاں ہاں شیرا بس شاعر ہائر بالوٹا سنگتا جی تھرا شاعر